أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. معزز محترم مکرم مخلص موحد بزرگو، میرے غیور مخلص نوجوان بھائیو، السلام علیکم. ایسی محافل و مجالس دے انعقاد دا مقصد ہوندا ہے اللہ دا قرآن پیارے محبوب محمد معصوم و مخدوم صلی اللہ علیہ وسلم دا فرمان سنایا جائے. سنن والے مسلمانوں دا ایمان تازہ ہو جائے اور ہو سکتا ہے مغالطے دے شکار آدمی دا سنن نال اللہ سارے مغالطے دور فرما دے. سننے سناون والے دوواں فریقاں دا مقصود رضائے الہیہ ہونا ضروری ہے. سناون والا صرف اپنی فیس دی خاطر حاضر ہوئے، سنن والا سد تعصب اناد اور آباؤ اجداد دی تقلید دی وجہ تو اللہ دے قرآن دی حقیقت نو نہ سمجھے تو انہاں دوہاں دے اللہ دی لعنت ہوندی. سناون والا اللہ دے قرآن دی حقیقت نو حقانیت نو کھول کے ظاہر کر دے رہے. سہنے محبوب محمد معصوم و مخدوم صلی اللہ علیہ وسلم دی سہنی سنت نو بیان کر دے رہے. تو ایسے عالم مقرر خطیب تے اللہ دی رحمت ہوندی ہے. اگر کسے خوف و خطرے دی وجہ تو کتمان حق چا کرے عالم ممبر رسول تے بیٹھ کے
اولائک یلعنہم اللہ، اللہ فرماتا ہے ایسے عالم تے میں اللہ دی لعنت ہونی ہے۔ یقیناً تو سبھی اپنا قیمتی وقت نکال کے تشریف لے آئے ہو، تشریف بھی اوہی اتھے لے آئے ہو جنہاں دے آون نو رب نے پسند فرمایا۔ ہر کم اللہ دی توفیق نال ہی ہوندا ہے۔ تساں بھی اللہ دی رحمت دا امیدوار بن کے ہی تشریف لے آیا۔ میری نیت تے میرے ارادے نو بھی اللہ جاندا ہے، میں بھی اللہ دی رضا دی خاطر اللہ دی رحمت حاصل کرنے واسطے تہاڈی خدمت چ حاضر ہویا۔ اے نہیں ہے کہ میں اتنا سفر کر کے آواں تے اپنے کانڈ پیچھے پانڈ رب دی لانتا لے کے جاواں۔ پیچھے کر کے سو تین بند چکا، یہ تو ابلیس ہر دی جیب وچ ہوئے نہیں سہی، یہ فی الحال یہ گچی گٹو چا آئے مہمان دیا چند گلا مارو ذات غور و خوض نال سن لیا۔ میں تا اپنا وقت گزار کے چلا جاونا تے موبائل تھوڑی جیب وچ ہی رہنا۔ اللہ رب العزت نے انسان دی زندگی دے اندر اپنی خصوصی ترائے رحمتاں بھرن واسطے دنیا تے سلسلہ نبوت جاری فرمایا۔ اللہ دے ہر پیغمبر دے وجود مقدس دے اندر اللہ نے بیک وقت ترائے رحمت دا خزانہ بنایا۔ وجود پیغمبر بھی اللہ دی رحمت، نبوت و رسالت بھی اللہ دی رحمت، منصب و دعوت بھی پیغمبر دی اللہ دی رحمت ہے۔ اترائے رحمتاں دا مجموعہ بنا کے رب نے انسان دی زندگی دے اندر اتن رحمتاں بھرن واسطے اپنے بے عیب بے مثال دنیا تے انبیاء کرام مبعوث فرمائے، جنہاں لوگاں نے اللہ دے پیغمبر دی اس رحمت تو حصہ حاصل فرمایا انہاں لوگاں دا بھی اللہ دے قرآن نے ذکر فرمایا ہے۔ جنہاں لوگاں نے اللہ دی انہاں تنہاں رحمتاں نو ٹھکرایا انہاں لوگاں دا دنیاوی اور اخروی دوہاں جہاناں دے انجام دا ذکر بھی قرآن نے فرمایا۔ گلاں تانوں اج رب دے قرآن دیا سناوڑیاں ہن کیونکہ اساں سارے مسلمان قرآن نو منن والے ہاں۔ الحمدللہ اساں مسلمان ہی ہیں نا، اللہ شالا ختم بل ایمان فرمائے تے مسلمان ہون وچ بندے نو شرماونا نہیں چاہیے۔ جے زبان نال نہیں بول سکدے تے لوٹے تے انج کر چھوڑو نا، ایسا کون ہے؟ سارے بولو جا مسلمان ہے۔
جنہاں لوگاں نے اپنی زندگی دے اندر پیغمبر دے وجود دی رحمت یعنی حرکات و سکنات اس نو اپنایا ہے، جنہاں نے پیغمبر دی نبوت و رسالت نو منیا ہے، پھر جنہاں لوگاں نے پیغمبر دی دعوت نو من کے عمل کر کے دکھایا ہے انہاں دی زندگی دے اندر رب نے ایسی رحمت نو بھریا کہ انہاں دی زندگی دے ہر ہر ساہ دے اندر کتب ربکم علی نفسہ الرحمہ، رب فرماتا ہے میں اپنی ذات تے فرض کر دیتا کہ انہاں دے ہر ساہ تے میں رب دی باران رحمت وسدی رہ رہی سی۔ جنہاں لوگاں نے پیغمبر دی انہاں تنہاں رحمتاں وچوں کسے دا بھی انکار کیتا انہاں دا انجام بھی رب دے قرآن نے فرمایا کہ جیڑا ساڈی رحمت نو کنڈ کر کے ٹردا ہے، ساڈی رحمت نو ٹھکرا کے زندگی گزرندا ہے، او تو بے ہو فی ہذہ دنیا لعنتا، اے میرا فتویٰ نہیں ہے، اے قرآن دا فیصلہ ہے، او تو بے ہو پیچھے ٹور دیتی جاندی ہے کتھے فی ہذہ دنیا، دنیا دی زندگی دے اندر کیڑی شے لعنت، میں اللہ اپنی لعنت دا ٹھپا لگا دے گا، او جتھے ہی ویسی میں رب دی لعنت ہی ہوگی، جس نے میرے پیغمبر دی رحمت تو حصہ حاصل کیتا ہے او جتھے ویسی میں رب دی رحمت وسدی رہ رہی سی۔ کتب لکھ دیتا ہے رب نے علی نفسہ ہی اپنی ذات تے، تے رب نامی لکھے تمی او دی ہر گل چ شک دی گنجائش ہے، بولو نہیں ہے لا رہے بے، مگر رب نے اہمیت کا ذکر فرمایا کہ جیویں تو اپنی جان وچ میرے پیغمبر دی رحمت نو بھرنا فرض کیتے ہی انہیں میں رب نے بھی اپنی ذات تے تیرے تے رحمت وساونا فرض کر دیتا۔ تو جنہاں لوگاں نے پیغمبر دی رحمت نو حاصل نہ کیتا تو رحمت دی ضد کیا ہے؟ لعنت کیا ہے؟ بولو، یا رب دے خزانے چ رحمت ہے یا پھر لعنت ہے، یا جنت ہے یا جہنم ہے، یا عزت ہے یا ذلت ہے، تری چیز کوئی نہیں، اے تے تسا تے ایسا بنایا ہویا نا بے سارے انو او جی اٹا نہیں سے گندے ہر شاہے رلا ملا چھو، اے رلے ملے اللہ کھاتا رب دے دربار ہے چھے کوئی نہیں، اے ایسا اپنیا مجبوریاں تو بنایا ہے، تے ان اس رلا ملا کے رکھن دا طریقہ بھی تو انو ایسا ملوانے نے سکھایا ہے، تو انو کوئی نہیں پتا ہے خدا دے دین نو دا لاون دا طریقہ کہے سکھایا ہے، اسا مولویاں سکھایا ہے، انہاں کول مسئلہ پوچھو تے کیا اکثر بعض کے نزدیک جائز ہے بعض کے نزدیک ناجائز، وہ ایو نہیں آدے، بعض کے نزدیک طلاق ہو گئی ہے تے بعض دے نزدیک نہیں ہوئی، خدا دے دین دے اندر بات اڈاونا ایک کنجر ملہ دا کم ہے، مسلمان بندے دا کم نہیں ہے، اللہ نے قرآن نے دو ٹوک فیصلہ کیتا ہے، اے کم کرے سے تا رحمت، اے کم نہ کرے سے تا پھر
ਬੋਲੋ ਨਾ, ਸਾਰੇ ਬੋਲੋ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੇਰੀ ਗੱਲਾਂ ਦੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ। ਦੋ ਹੀ ਚੀਜ਼ਾਂ, ਜੰਨਤ ਜਾਂ ਜਹੰਮ, ਰਹਿਮਤ ਜਾਂ ਲਾਨਤ, ਇੱਜ਼ਤ ਜਾਂ ਜ਼ਿੱਲਤ। ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਇਹ ਕੰਮ ਕਰ ਮੇਰੀ ਰਹਿਮਤ, ਤੇ ਜੇ ਇਹ ਕੰਮ ਨਾ ਕੀਤਾ ਤਾਂ ਫਿਰ ਰਹਿਮਤ ਨਹੀਂ ਬਲਕਿ। ਸਾਰੇ ਬੋਲੋ ਯਾਰ। ਚਲੋ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੀ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆ ਰਹੀ, ਮੈਂ ਦੱਸੋ ਬਈ ਦਿਨ ਕਿਆਮਤ ਦੇ ਠਿਕਾਣੇ ਕਿਤਨੇ? ਤ੍ਰੀਆ ਅੱਜ ਤੋੜੀ ਕਾ ਮੁੱਲ ਨਾ ਬੈਸਿਆ? ਬੋਲੋ ਯਾਰ, ਤ੍ਰੀਆ ਕੋਈ ਠਿਕਾਣਾ ਹੈ ਨਹੀਂ। ਇਹ ਵਤ ਬਾਜ਼ ਕੇ ਨਜ਼ਦੀਕ ਜਾਇਜ਼ ਹੈ, ਬਾਜ਼ ਕੇ ਨਜ਼ਦੀਕ, ਬਾਜ਼ ਕੇ ਨਜ਼ਦੀਕ ਹਲਾਲ ਹੈ, ਬਾਜ਼ ਕੇ ਨਜ਼ਦੀਕ ਹਰਾਮ ਹੈ। ਆਪਣੀ ਤਹਕੀਕ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਇਹ ਨਵੀਂ ਇਸਤਲਾਹ ਨਿਕਲੀ ਹੈ, ਆਪਣੀ ਤਹਕੀਕ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜੇ ਬੰਦਾ ਹਰਾਮ ਨੂੰ ਹਲਾਲ ਸਮਝ ਕੇ ਖਾਏ ਤਾਂ ਖਾਂਦਾ ਰਹੇ, ਆਪਣੀ ਤਹਕੀਕ। ਕਿਉਂ ਬਈ? ਤੇਰੇ ਪਿਓ ਦੀ ਤਹਕੀਕ, ਸ਼ਰੀਅਤ ਤੇਰੇ ਪਿਓ ਦੀ ਹੈ, ਇਹ ਦੀਨ ਤੇਰੇ ਬਾਪ ਦਾ ਹੈ, ਇਹ ਦੀਨ ਬਣਿਆ ਹੈ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਅਮੀਨ ਤੇ ਬਣਿਆ ਹੈ, ਇਹ ਸ਼ਰੀਅਤ ਬਣੀ ਹੈ ਤਾਂ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਮੁਨੀਰ ਤੇ ਬਣੀ ਹੈ, ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਬਣਿਆ ਹੈ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਬਣ ਕੇ ਆਇਆ ਹੈ। ਤੇਰੇ ਮੁੱਲਾ ਦੀ ਕਿਆ ਹੈਸੀਅਤ ਹੈ? ਤੇਰੇ ਅਕਾਬਰ ਦੀ ਕਿਆ ਹੈਸੀਅਤ ਹੈ? ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਚੀਰ ਕੇ ਜਾ ਸਕਦਾ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕਦਮਾਂ ਨਾਲ ਲੱਗਣ ਵਾਲੀ ਧੂਲ ਤੂੰ, ਫਿਰ ਵੀ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਕਦਮਾਂ ਨਾਲ ਲੱਗਣ ਵਾਲੀ ਸ਼ਾਨ ਦਾ ਵੀ ਮੁਕਾਬਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਜਿਹੜੇ ਆਸ਼ਿਕ ਰਸੂਲ ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ, ਜਿਹੜੇ ਹਿੰਦੂ ਉਹ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬੈਠਣ, ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਦੇ ਕਦਮਾਂ ਨਾਲ ਲੱਗਣ ਵਾਲੀ ਖਾਕ ਨਾਲ ਵੀ ਕੋਈ ਮਿਲ ਸਕਦਾ, ਮਿਲ ਸਕਦਾ? ਜਿਸ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਅੱਲਾ ਸਿਦਰਤੁਲ ਮੁੰਤਹਾ ਤੇ ਪਹੁੰਚਾਏ ਤਾਂ ਬਰਾਕ ਸਵਾਰੀ ਭਿਜੈਂਦਾ ਹੈ। ਕਿਹੜੀ ਸਵਾਰੀ? ਬਰਾਕ ਭਿਜੈਂਦਾ ਹੈ। ਤੇ ਜਦੋਂ ਮੱਕੇ ਚੋਂ ਮਦੀਨੇ ਤੋਰਨ ਲੱਗੇ, ਉਸਲੇ ਖੁਦਾ ਕੋਲ ਸਵਾਰੀਆਂ ਮੁੱਕ ਗਈਆਂ। ਹਿਜਰਤ ਜੋ ਕਰਾਉਣ ਦਾ ਹੁਕਮ ਆਇਆ ਹੈ, ਬਰਾਕ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਈ? ਖੁਦਾ ਤਾਂ ਕਾਦਰ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਕਾਦਰ ਹੈ ਨਾ, ਮਗਰ ਰੱਬ ਨੇ ਉੱਤੋਂ ਸਵਾਰੀ ਨਹੀਂ ਹੈ। ਸਵਾਰੀ ਬਣਾਇਆ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਨੂੰ, ਸਵਾਰੀ ਬਣਾਇਆ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ। ਫਿਰ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਖੁਦ ਚੱਲਦੇ ਪਏ, ਤੁਰਦੇ ਪਏ। ਜਿਹੜੇ ਗਏ ਉਹ ਹਜ ਉਮਰੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੋ ਸੀ 400 ਜਾਂ 450 ਕਿਲੋਮੀਟਰ ਦਾ ਫਾਸਲਾ ਹੈ ਬਾਈ ਰੋਡ ਮੱਕਾ ਔਰ ਮਦੀਨੇ ਦੇ ਦਰਮਿਆਨ। ਮਗਰ ਉਸ ਵਕਤ ਤਾਂ ਰੋਡ ਕੋਈ ਨਾ, ਪਹਾੜੀ ਸੰਗਲਾਖ ਰਸਤੇ ਹਨ, ਊਂਚ ਨੀਚ ਵਾਲੇ ਰਸਤੇ ਹਨ। ਮਗਰ ਉਸ ਖਿੱਤੇ ਨੂੰ ਯਸਰਬ ਆਖਿਆ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਸ ਖਿੱਤੇ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਡੰਗਰ ਵੀ ਪੈਰ ਰੱਖੇ ਹਾ ਚੰਦ ਦਿਹਾੜੇ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿੰਦਾ ਹੈ। ਉਹ ਐਸੀਆਂ ਮਰਜ਼ਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੁਬਤਲਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿ ਡੰਗਰ ਵੀ ਮਰ ਜਾਂਦਾ ਹੈ, ਜੁਜ਼ਾਮ ਪਰਸ ਕੋਹੜ ਦੀਆਂ ਮਰਜ਼ਾਂ ਲੱਗ ਪੈਂਦੀਆਂ ਹਨ। ਮਗਰ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਪੈਦਲ ਚਲਵਾਇਆ ਹੈ ਤਾਂ ਕਿ ਦੁਨੀਆ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਮੁਹੰਮਦ ਜਿੱਥੋਂ ਲੰਘਦਾ ਗਿਆ ਹੈ ਰੰਗ ਲੈਂਦਾ ਗਿਆ ਹੈ, ਜਿੱਥੇ ਪੈਰ ਰੱਖਿਆ ਹੈ ਉਸ ਧਰਤੀ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਨੇ 7 ਧਰਤੀਆਂ ਤੱਕ ਸਾਰੀਆਂ ਦਾ ਹੌਸਲੇ ਮਿਟਾ ਦਿੱਤੇ। ਜਿਹੜਾ ਪੈਗੰਬਰ ਪੈਰ ਰੱਖੇ 7 ਧਰਤੀਆਂ ਦੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਮਿਟਾ ਦੇਵੇ। ਨਾਰਾਜ਼ ਤਾਂ ਨਹੀਂ ਹੋਣੇ? ਤੇ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਸੋਹਣੇ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹੇ ਤੇ ਅਜਾ ਵੀ ਉਸ ਚਿਹਰਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਵਾਲਾ ਨਹੀਂ ਬਣਾਇਆ, ਉਹ ਤਾਂ ਪੈਰ ਰੱਖਿਆ, ਬਿਮਾਰੀਆਂ ਮਿਟ ਗਈਆਂ। ਤੂੰ ਸੀਨੇ ਚ ਮੁਹੰਮਦ ਨੂੰ
رب کی عجبی شکل مسلمان علی نہیں بنا سکتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج والی رات براق تے سوار ہونے لگے, براق ٹپن لگ گئے, بدکن لگ گئے, حالانکہ سونا محمد پاک گھوڑ سواری دا بڑا ماہر شاہ سوار پیغمبر محمد الرسول اللہ, گھوڑی ٹپن لگ گئے, دوسری بار پھر چڑھن لگے, پھر وہ ہلن لگ گئے, تیسری مرتبہ جبرائیل امین نے اس براق دے کان وچ کوئی گل کی تھی. نبی علیہ الصلوۃ والسلام پھر رکاب وچ پیر رکھ کے چڑھ گئے, جا رہے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا جبرائیل نے کان وچ کیڑی گل کی تھی آئی, سمجھ رہے ہو؟ جنہوں نے سمجھ آ رہی ہے کرو, میں بات مسئلہ سمجھا رہا ہوں. آ رہی سمجھ؟ جبرائیل نوری ہے, زندہ معصوم پیغمبر ہے, چند قدموں دے فاصلے تے جبرائیل نے براق دے کان وچ گل کیتی ہے, محمد نو پتہ نہیں چلیا. تو مطلب کیا ہے؟ عالم الغیب کون ہے؟ بولو. پھر علم غیب رکھن والا کون ہے؟ اللہ دی ذات ہے. سونے محمد پاک نے پوچھا سنا گل کیتی آئی. میں یا رسول اللہ انہوں آکھیا رام نال کھلو, تو بڑی قسمت آلی ہے, تیرا آج سوار محمد رسول اللہ ہے. میں یا گل کیتی ہے, تیرا نام سن کے پر رات بھی آرام نال کھلو گئی ہے. جس پیغمبر تے نا تا حیا ایک جانور بھی کرے, بھاویں نوری بن کے آیا, بڑھتے تک جانور ہی آیا ہے, بھاویں جنت جو آیا ہے, بھاویں نور دا ہے, مگر کیڑی صورت چ آیا ہے؟ جانور دی شکل ہے. تے جانور بھی اگر سورے محمد پاک دا نام نامی اسم گرامی سن لائے تو وہ بھی کدن ٹپن تو, ملنا ٹپن تو کھلوندا ہے, پیر کدن تو کھلوندا ہے, نہیں بولے. وہ ست ست جٹ جی بندے ناتے دھوتے ہوئے, آج میں کھلے مارنے تو مالویے نو مارنے. ساڑی تباہی دا سبب ہن تے ملا لوگ, ملا آج بندے دا پھل بن جائے, دین اسلام سے نام سے دوسری جماعت دا وجود بن ہی نہیں سکتا, بن سکتا ہے؟ یہ جماعت وکھریاں کون بنے دے, تسا بنے دے یا مولوی بنے دے؟ بولو, سانو نچاون والے کون ہیں؟ کہ نہیں سارے دی رشتہ داری مولویاں نال تے کرما لے. ان کثیر من الاحبار والرهبان, اے پچھو دے انگے آندے نے, انہاں دا کم ہوندا ہے لیاکلون اموال الناس بالباطل. چلو صرف مال کھاون تے کھلو رہے نا, اے مال ہی ساڈا کھاندے نا. ویسدو نا ان سبیل اللہ, نال نال رب دے دین دا مقابلہ بھی کرے دے. چلو خیر, بارہ امام الانبیاء سید الانبیاء فخر الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم, ان سمجھو کہ جڑیاں رحمت اللہ نے آدم پیغمبر تو جاری فرمائیاں ہن, او ساری دی ساریاں رحمت چا کے رب نے سونے محمد پاک وچ جمع فرما چھوڑی ہے. ہر پیغمبر وچ کتنیاں رحمت ہن بول تے نہیں گئے, وجود بھی رحمت, نبوت بھی رحمت, تے پیغمبر دی دعوت بھی. بولو کتنیاں ہو گئی ہیں؟ اترائے رحمت آدم پیغمبر تو شروع ہو گئی ہیں. سب تو پہلا پیغمبر کون ہے؟ آدم علیہ السلام. آدم پیغمبر تو شروع ہو گئی ہیں, چل دیاں اختتام پذیر ہویا وجود باجود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے, تو ساریاں رحمتاں کٹھیاں کر کے محمد پاک دے وجود جمع فرمایا. تو
کیوں پھر تو فرمایا ہے لیکن رسول اللہ و خاتم النبیین مطلب کیا ہے کہ ہر پیغمبر واسطے ترائے رحمت دا ہونا ضروری ہے جدا ساری رحمت ہی محمد پاک نو دے دیتی ہے پیچھے جدا بچی کا شے نہیں لہذا قیامت تک کوئی بھی کانا سجا کھوی نبی بن کے آ سکدا ہی نہیں کیونکہ رحمت والے سارے خزانے چاہ کے وجود مصطفیٰ دے اندر جمع فرما دیتے ہیں اور قیامت تک اگر کوئی اجڑیا ہویا رونگا ہویا کھڑکیا ہویا دوبارہ انسانیت جاونا چاہتا ہے اللہ فرما دا انہوں چاہتا ہے تعلق پیدا کرے رحمت نبوت محمد رسول اللہ نال تعلق اوچا پیدا کرے تو وہاں جہانا دی زندگی با عزت میں اللہ خود نصیب فرما چاہتا ہے ایک واری دلو ہو کے دل ٹھار کے پڑھو صلی اللہ ہو پڑھو جا صلی اللہ ہو علیہ وسلم جنہ لوگاں نے انہ رحمت نال تعلق رکھے انہ تے رب دی رحمت جنہ نے انہ رحمت نو ٹھکرا دیتا انہ تے رب دی بولو رب دی کیا ہے لعنت ہے کسے فرقے دا کسے گروہ دا کسے جماعت دا کسے فرد دا کسے قبیلے دا کسے قوم یا خاندان دا قرآن نے ذکر نہیں فرمایا یا بندے دوتے رب دی رحمت ہونی ہے یا پھر رب دی لعنت کسے قوم قبیلے دا ذکر جے رب دی رحمت تو متنفر ہویا ہے دباوے پیغمبر دا پیو ہی کیوں نہیں اس نو بھی اللہ نے لانتی بنا کے جہنم دبالن بڑھا دے بڑھا تے جے کر پیغمبر دی رحمت تو حصہ حاصل کیتا ہے تب ہمیں فیرون جیسے کافر دی گھر والی بھی کیوں نہیں اوہی تھا ہی دنیا تے پہی آئی تے انہوں جنت اللہ ٹھکانا رب نہیں تھا ہی دنیا تے بھی کھا لیتا ایک دے وجود دے اتے رحمت دے سمندر ٹور کے گیا کھلا تو انہوں آدھا ہے کہ جی میری اترہ رحمتہ لونی ہے نہیں تو چاچا پڑھ جا لا الہ الا اللہ محمد الرسول اللہ اسا کیا گلتا تیری سچی ہے تیرے نال دا سچا تا میں آج تھوڑی ڈٹھا ہی کوئی نہیں مگر ہون میرا آخری وقت ہے میں قوم دا وڈیرا ہاں سردار ہاں تے جو ہون چھیکڑی باقی میں ڈھلا پانچا وکھاوا تا متا میری پوری قوم تے قبیلہ جڑا ہے پڑیندہ نہ رہ جائے لوگ جنا آخر میں توڑا سردار جڑا قوم دا آئی ہو دی تا اے حالت آئی چھیکڑی موقع دوتے ہو دے ہر شیطنے ڈھلے ہو گئے ہن تو ستا بڑے بوس دل ہو لا اکتا انفا قومی ہی تا تو سچا مگر میں قوم دا ناک نہیں کٹا ہونا جانا اللہ دا پیغمبر روندو ہے واپس والا اللہ نے فرمایا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء میرا سونا ہدایت تے ٹورنا نہ ٹورنا تیرے ذمے ہے راہ وکھاونا کہ اے جنت وچ ویندا پیا اے تے اے جہنم وچ جا رہی اے رحمت والے تے اے لعنت والے تو صرف وکھاون والا ہے کہیں دی باں پھٹ کے اُتے ٹورنا اے فیصلہ کئی جاندا بولو چاچے آکھے لا اکتا انف قومی میں اپنی قوم دا نک نہیں کٹائی دا تو قرآن کو دا کیا دا سنا سموہو علی الخرطوم توڑے ویج کوئی حافظ بیٹھا ہے رمضانی ہو سننا رمضان گزر گیا ہوں گے یار جائے خرطوم خرطوم آدن اس نک دی اس پوملی نو اچھو جنو
قرآن نے کیا کہا ہے؟ سَنَسِمُهُ عَلَى الْخُرْطُومِ نَقْ او جیڑا جدا تینوں سمجھا ویندا کہ کلخانی نہ کرائی کر یار وی نہ دیتی کر ختم نہ پڑھایا کر جو اے محمد دی شریعت جے چیز کوئی نہیں تو انا گل تے ٹھیک ہے مگر برادری چ نک نہیں راندا کیا تھائے نک نہیں راندا اللہ دے تیرا نک تتا ہائی جے میرے محمد دی شریعت دا نک رکھے ہاں جدا تو اوڈا نک نہیں رکھے ہاں کنجرا تیرے نک دی کیا حیثیت ہے سَنَسِمُهُ عَلَى الْخُرْطُومِ جدا اس نک پیچھے تو میرے محمد دی سنت دی کیتی ہے مخالفت جدا میدان قیامت دے آسے سب تو پہلے کھلا بھی مرا مرے سات تیرے نک تے مرے سات عَلَى الْخُرْطُومِ سب تو پہلے پولا بھی لگ سی تھا نک تے لگ سی اللہ آگ سے سوڑا تیرا نک ہے کتے تیرا نک تیری عزت کے سامنے سے بڑھ کے آیا ہے میرے محمد دی شریعت جدا تو اس دا حیا نہیں کیتا تو تیرے اس نک دا بھی فائدہ چلو خیر بہرحال اللہ شاءاللہ اسد تو سارے مسلمانوں نو دن قیامت دے سنگت محمد الرسول اللہ نصیب فرمائے خالی دعاواں نال اگر کم چلدا تے سونے محبوب محمد معصوم نو بنفس نفیس کافراں دے مقابلے تلوار اٹھاواں دی ضرورت کوئی نہ آئی ضرورت آئی سونے محبوب تو ود کے بھی دنیا تے کوئی ہستی آسی نہیں آسی مگر خود زرہ پہن کے ہاتھی تلواراں لے کے محمد میدان وچ کھڑا ہویا کیوں صرف خالی دعاواں نال اسا کہہ آنے دعاواں تو ہن دور رہ گئیاں بس 500,000 ملہ نو پھداؤ تے تویز لکھا کے گھر بوہے دی درسا لے چپورو برکت باش ہوئیں گے وڑبیاں ہی رہا سے کلوٹے بھرین دے رہا سے اسا کلمہ پڑھ کے سوڑے محمد دا تماشا بنا جائے کلمہ پڑھ کے تے سوڑے محمد دے دین نو کھیل تماشا بنایا کلمہ پڑھن نال اللہ دی قسم بندہ مسلمان نہیں ہوتا جس ملہ تانوں آکھے بکواس مارا جھوٹ بولے پورا قرآن پڑھ کے دیکھ لیو کدائی اللہ نے انج نہیں آکھے فَقُلْ لَا إِلَٰهَ إِلَّا قُلْ کوئی زبان نال آکھو جا نہیں قرآن نے آکھے فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ مسلمان بن رہی تو پہلے کلمے دی سیان پیدا کر مسلمان بن رہی تو پہلے کلمے دی معرفت پہچان حاصل کر پہلے مانا پتا کر کے لا الہ الا اللہ آنکھیں آنکھیں روئی بھائے لا الہ الا اللہ لا مقصد کیا ہے جب تک کلمے نو سمجھے نہ جائے اس وقت تک تیرے میرے اندر اسلام کلمہ تو عبی بن سلول مدینہ دے منافقہ دے سردار ہی پڑھے ہوئے اس بھی کلمہ پڑھے ہوئے مگر سامنے کیا تھا نشہدو انکل رسول صدقے جاؤ یا رسول اللہ تیری صورت لسانی میں تجھے لکان پہ چھو ہوئے ادائی لیخرجن الاعز منہ الازل ادائی معاذ اللہ محمد ذلیل ایت معزز اصل ہو گئے سامنے کچھ کن پیچھے کچھ تیرا وہ حال ہے زبان دے اندر لا الہ الا اللہ تے بغل دے وچ رام رام چھپایا ہوئے حرکت تے
میری کوئی عادت بھی محمد دی سنت دے مطابق نہیں ہے، نہ شکل ہے، نہ کھانا ہے، نہ اٹھنا ہے، نہ بہنا ہے، نہ خوشی، نہ غمی، نہ دکھ، نہ سکھ۔ معلوم ہوتا ہے کہ نسلن بعد نسلن ہندوؤں دے نال تعلق رکھدا ہے، کلمہ محمد دا پڑھدا ہے۔ عادت ایک بھی مسلمان والی نہیں تے دس تیرے کلمے پڑھے دا کیڑا فائدہ ہے؟ اسلام دی ترغیب اساں کافراں نوں دیونی آئی، اساں اسلام دے فضائل بیان کر کے انہاں نوں رغبت اسلام پیدا کراونی ہے۔ تے ہندو پن نوں چھوڑو تے اسلام نوں قبول کرو، مگر ساڈے مسلمان لوگ کلمہ پڑھ تا لے آئے مگر ہندو والے جراثیم ساڈی زندگی چ نہیں نکلے۔ اللہ دی قسم ہے مسلمان قوم او کم کر رہی ہے جڑے کم ہندو بھی نہیں کرے۔ ہندو دے مذہب وچ کوئی نہیں مگر اے مسلمان قوم او کام بھی کرن دے لگی ہوئی ہے۔ بھائیو اللہ دا واسطہ ہی نہیں، میں کوئی پاکستان دا واحد مولوی نہیں، تساں سمجھو بھی یہ صرف ایو ہی ودا ہے تے ہور کوئی شان نہیں۔ میں علماء حق دی جتیاں دا خادم ہاں، میں تو ایک بے علم جیا طالب علم ہاں۔ میں اج آیا میں چلا وینا ہے، پھر کیا خان گڑھ دے اندر علماء کو نہیں راندے؟ جمعے تے پیندے ہو سو، جمعہ پڑھتے ہو سو، علماء نو سنتے ہو سو۔ اج کل سوشل میڈیا ہے، تہاڈے ہاتھ وچ دنیا دی ہر شے موجود ہے، گھر بہ کے بھی سن سکتے ہو۔ مگر میری معروضات نو سنو، سمجھو تے ول فیصلہ اس قاضی کول کراؤ۔ دل کول دل مطمئن ہووے کہ گل واقعی سچی ہے تے پھر کسے مفتی کول فتوی لے کے اسلام دی سرٹیفکیٹ لوان دی ضرورت کوئی نہیں ہے۔ اللہ دے قرآن نال محبت پیدا کرو۔ مسئلے میں جڑے ہی کرے سر، جے میں دانستہ کرا مخالفت رب دے قرآن دی یا سونے محمد دی سونی زبان دی، اللہ میری شکل ہی تھنگ حیوان والی بنا دے وے۔ اللہ دا واسطہ انہیں چھوڑ دیو انہاں فرقے نو جماعتاں نو، جے خدا دی رحمت لینی ہے تے رستہ رحمت اللہ وہ ہے جڑا رحمت للعالمین لے کے آیا، اور کسے رستے دے اندر رحمت نہیں ہے۔ تانوں کسے مجبور کر کے کلمہ نہیں پڑھایا، خوشی نال پڑھے نے، یا کسے گن پوائنٹ تے تانوں کلمہ پڑھایا، اپنی مرضی نال پڑھے۔ جدا اپنی مرضی نال پڑھے آئے تو ہوں اپنی مرضی چھوڑو، زندگی چ مرضی چلسی تو شریعت محمد رسول اللہ دی جان سی، ہوں تیری میری مرضی نہیں ہے۔ ادو تک تیری میری مرضی ہے جب تک اسا کلمہ نہیں پڑھیا، ہوں جے پڑھیا تو اپنی زندگی نو حوالے کر دے سیرت محمد رسول اللہ دی، شریعت محمد رسول اللہ دے حوالے ہو جائے۔ تو پھر اللہ دے پاک پیغمبر نے فرمایا من کان للہ کان اللہ لہ، اللہ دے محبوب نے فرمایا کہ میں اللہ نے آکھیا ہے کہ من کان للہ، جیڑا بندہ سارا میں رب دا بن جاوے میں رب سارا اس بندے دا بن رہی ہوں۔ یہ صرف حدیث رسول اللہ بھی نہیں، قرآن بھی آتا ہے، قال اللہ انی معکم، میرا سونا محمد انہوں آکھ
کہ جے تساں میرے دین نال رل گئے ہو تے انی معکم میں رب وی تواڈے نال رل گیا۔ او جے دے موڈھے تے رب دا ہتھ ہوے او دی بھلا کو کانڈ دنیا تے لا سکدا؟ اللہ دا واسطہ ہی نہیں بولو تو صحیح، تو تے میں بے دھڑک ہو کے زنا کرے نیا، چوری کیتی، ڈاکا ماریا، قتل کر دے لیا، کیوں؟ او دا میرے موڈھے تے ایم این اے دا ہتھ ہے، اونوں کسے حد یا کسے قانون دی پرواہ نہیں ہوندی، او بندے نوں بندہ ہی نہیں سمجھے دا، ایک ٹکٹو تے خنزیر طبیعت رکھن والا ایم پی اے ایم این اے تیرے میرے موڈھے تے ہاتھ چ رکھے تیری کیوں نہیں تبدیل ہو گئی؟ تے جس غریب دے موڈھے تے رب شہن شاہ چا ہاتھ رکھے او تا کوئی وال ڈگا کر سکدا ہے؟ نہیں کر سکدا۔ اللہ دا انی معکم میں تیرے نال، شرط اے کہ تو میرے محمد نال رل وے، میرے محمد دی شریعت نال رل وے تے میں رب وی تیرے۔ یہ اسا تسا سارے دا عقیدہ ہے کہ سونا محمد پاک رحمت للعالمین ہے، ہے کہ نہیں؟ ما ارسلناک الا رحمت للعالمین، یہ صرف سٹیج دی زینت بناون واسطے آیت نازل ہوئی۔ او خاتم النبیین ایک آیت ہے پورے قرآن وچ، ایک آیت ہے، او ایک آیت ہے، لیکن رسول اللہ و خاتم النبیین، اس ایک دا انکار کیتا ہے تو او کافر ہوئے کہ نہ؟ انہاں نو ہر مکتبہ فکرہ لگے آتا ہے جڑے آدھے ہو تو ہون تو بولو کروا لے انہوں سکے آتے ہیں کافر، او جڑے ختم نبوت دے منکر ہیں انہاں نو ساڈا آئین ہی کافر آتا ہے، سارے مذہب والے انہوں کافر آتا ہے، ایک آیت دا انکار ہے سارے مندن کافر۔ اے 6665 آیت جڑی ہے صرف ختمہ واسطے آئی ہے، اس ایک آیت دا انکار کیتا کافر، تو پورا قرآن دا گھٹ بھری بیٹھا ہے اجائی دیو بندی، اجائی بریلوی، اجائی حیاتی تے مماتی، ایک قرآن نے نہیں فرمایا لا یسمعو دعا، یہ مر گئے ہیں کہ امت تک کسی بھی سنوں گی چاہتا تھے، اللہ قرآن نے نہیں آکھے لا اقول لکم عندی خزائن اللہ، دھیاں تے پتراں دے خزانے دا مالک کون ہے؟ خوشیاں تے غمیاں دا مالک کون ہے؟ موت و حیات دا مالک کون ہے؟ ہل جو طویل لمن گیا کھلوتا ہے، ہل بھی قبراں دے اُتے چادرہ چڑھائی کھلوتا ہے، اس ایک آیت دا انکار کیتا کافر، تو پورا قرآن دا انکار کرے آ جائی سننی سدے جائی۔ گل دی سمجھ نہیں آئی؟ یہ میرا ایمان ہے کہ قرآن دے ایک لفظ بھی دانستہ انکار کرنے والا پرلے درجے کا کافر ہے، اس سے ایمان دی ردی بھی موجود ہوئی نہیں۔ خاتم النبیین والی آیت محمد پاک دے دل تے اتری ہے، دوسری آیتہ نہیں اتری آئی، اس آیت نو سوڑے محمد پاک نے پڑھے آئے، انہا آیات نو سوڑے محمد کی سوڑی زبان نے کوئی نہیں پڑھے آئے، بولو نا یار، اللہ نے تو توڑی قرآن نو قرآن آکھے ہی نہیں جے توڑی سوڑے محمد کی زبان نے پڑھے آئے نہیں۔ پہلا حکم کیا ہے؟ ایک تو رو، کیا فرمایا؟ ایک تو رو، قرآن تو وہ ہے جڑا جبریل لے کے آیا کھلا ہے،
مگر اس قرآن دا اس وقت تک پتا نہیں چلیا جب تک محمد دی زبان نے پڑھیا نہیں ہے. اس واسطے جبرائیل کہہ دا اقرا. اللہ بھی کیا فرماتا ہے میرا سونا صرف تیرے کول نہیں سے پہ پڑھائی دے اذا قرانا ہو جدا اسمی تیرے در آیت گھلینے ہیں تو میں رب آپ ہی قرآن پڑھدا ہوتا انہیں چپ کر کے چاہ کے تیرے دل نے جمع نہیں فرما دیں دے قرآن ہو پہلے اسمی پڑھدے ہیں پھر اسنو اپنے قاری جبریل نو دے کے گھلے نے آئے کلے امینی سے گھلے دے او دے اگے پچھے سجے کھبے اتے چوکی دار کھڑے کرے رہے ہیں. ایسا خزانہ ہے جیڑا صرف محمد روی ٹھوکدا ہے. اس واسطے جدا او آندا ہے تا پھر او تینو پڑھ کے سنیندا ہے جدا سن لیا کر ہون میرا محمد اقرا پڑھنا تو بھی شروع کر دے. مطلب کیا ہے کہ اللہ نے قرآن دے ہر ہر لفظ ہر ہر حرکت ہر نقطہ ہر شعر تے صبر نو ادا زبان مصطفیٰ نال کرایا ہے تاکہ دنیا نو پتہ لگ جائے قرآن لا رہے پڑھے ہیں پڑھنے والا کاری رب نے بے آئے بڑا چڑھے ہیں. قرآن جی ریب نہیں آ سکتا سوڑے محبوب دی زبان جی آئے با نہیں آ گلن دی سمجھ آ رہی نہیں. یہ میں ابتدائی گلنا سمجھائیں تقریر تو میں ہون پہ شروع کرے گا یہ تو میں جلے شروع کرے سا بات پتہ لگ سی نہیں میں شاہ اللہ نکل دی کہ نہیں نکل دی. اللہ پاک جتنے بھی مؤمنین مؤمنات مسلمین مسلمات بیمار ہیں انہوں نے شفا کاملہ عاجلہ نصیب فرمائے. میری بھی کافی طبیعت خراب رہی ہے مگر انہاں بزرگاں دے اخلاص دی وجہ تو میں مجبوراً آ گیا تو میں نے اے بھی خطرہ آئی او تو وقت ہی چپ کر ونجا اے جڑا منوز بیٹھا اس کوئی نہ چپ کر رہی کوئی نہ کوئی فتوے ٹھوکی رکھی. طبیعت ویسے کافی خراب رہی دی ہے رستے دے اندر بھی کافی طبیعت خراب رہی ہے. بہرحال ہو سکتا ہے اسے قرآن کی برکت نال اللہ پاک صحت کاملہ چ نصیب فرمائے. میں سمجھایا اے ہے کہ ہر انسان دی زندگی دے اندر رحمت بھرن واسطے رب نے معصوم پیغمبر بھیجیا ہے تے پیغمبر دے وجود وچ کتنی رحمت ہے ترائے جس نے اینا رحمت جو حصہ حاصل کر لیا او دھوتے تو رب دی رحمت ہے. جس نے میرے پیغمبر نو کنڈ چکی تھی او دھوتے رب دی بولو نا مٹھا مٹھا ہاں پاپ نہ کیتا کرو کچھ کوڑے دا بھی ذکر کر لیا کرو. جیڑا میرے پیغمبر نو کنڈ کرے سی او دھوتے خدا دی لعنت ہے. تا ہی اللہ دے قرآن نے اللہ کیا یہ سونا فیصلہ فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدو فی انفسہم حرجا مما قضیت ویسلمو تسلیما. بھائیو اللہ کریم اگر بغیر قسم دے وی گل چکرے اس دی ہر گل لا رہے بے مگر جتھے رب قسم چاہ کے مسئلہ بیان فرماوے اتھے مقصد یہ ہوندا ہے کہ اللہ کریم اس مسئلے دی اہمیت پہ بیان کرے اندا ہوندا ہے کہ یہ مسئلہ
اسلام نہ سمجھے اے او مسئلہ جڑا ایمان نال تعلق رکھدا اے اے او مسئلہ جڑا غیرت ایمان نال تعلق رکھدا اے مسئلہ ایتھے اللہ دے قران نے جڑا اے فرمایا اے فلا ربک لا یؤمنو او میرا سونا محمد رسول اللہ مینو تیرے رب ہون دی قسم اے تیرے رب ہون دی قسم اے رب نے کیا اٹھائی ہے قسم واہ واہ رب اے واہ قسم ہی ہے اللہ فرما واہ رب تیرے رب ہون دی قسم اللہ دا قرآن دے واللیل اذا یغشا میں رب رات دی قسم ہے قسم چاہیے اللہ فرماندا ہے وسوہا مینو چڑھدے سورج دی قسم ہے یا اللہ نے فرمایا والتین والزیتون یا اللہ دے قرآن نے فرمایا مینو تور سینا دی قسم ہے یا اللہ دے قرآن نے فرمایا یاسین والقرآن الحکیم میرا محمد مینو اپنے سچے قرآن دی قسم ہے کیونکہ ایتھے معاملہ اے آئی اکو اللہ فرمایا انک لمن المرسلین میرا محمد ایتھے معاملہ تے محمد دی نبوت و رسالت آئے اس وجہ تو میں اللہ قسم چاہ کے پیا فرمائیں گا القرآن الحکیم مینو اپنے سچے قرآن دی قسم ہی او میرا محمد جویں قرآن تے شک نہیں آ سکدا انک لمن المرسلین انہیں تے محمد دی رسالت صداقت تے شک نہیں آ سکدا یعنی جتھے معاملہ محمد دی صداقت آیا اللہ اتھے اپنے سچے قرآن دی قسم چاہ کے فرمائے مسئلے دی اہمیت رب دا قرآن دسے دا ہے ورنہ رب دی بغیر قسم دے بھی گل کیتی ہوئی دی اندر شک دی گنجائش ہے اتھے اللہ دے قرآن نے فرمایا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ مینو تیرے رب ہون دی قسم ہے لا یؤمنون اس سچ ایمان لا دمانا نہیں تے یؤمنون ایمان اللہ تا مینو رب ہون دی قسم ہے بندہ بے ایمان ہے لا یؤمنون اس سچ ایمان بولو یار اس جی ایمان او کیڑا ٹلا والا کراڑ ہو سی جنو رب قسم چاہ کے کراڑ ویا اس جی کافر دنیا تے کوئی دی ہو ایک دوے نمبر تے مسئلہ رب بعد وچ بیان پیا کردا پہلے کے لایا سی فتویٰ لایا سی پہلے کے لایا سی پہلے اللہ دے بے ایمان اگر دسیندا پہ ہے جو اے بے ایمان کیوں ہے اس چیز دا انکار کیتا تا بے ایمان ہے اللہ سبب پیچھے دسیندا ہے تے فتوا بولو یار فتوا مسئلہ ایتھے بھی پہلے فتوا لایا دوسرے مقام تے اتھے اللہ دا ہے من ازلو من سب تو وڈا گمراہ ازلو سب تو وڈا بولو تے قرآن دا لفظ ہے سب تو بڑا گمراہ بے ایمان بے ہدایت اللہ کون وجہ کیا ہے تے گمراہ ہون دی
اگو اللہ دا قرآن دل یستجیب لہ الہ یوم القیامہ او گمراہ جڑا نہ سنن والیاں نو سڑ کھلا مرند ہے کنہ نو سڑ پیا مرند ہے مویاں نو قبر والیاں نو سڑ کھلا مرند ہے جڑے لا یستجیب لہ الہ یوم القیامہ جڑے قیامت تک سنن دی طاقت وی نہیں رکھ دے اللہ نے مسئلہ پیچھے دسیا ہے فتوا پہلے لایا تے فرمایا اصل لو اس تو وڈا دل دنیا تے ہور قرآن دی آیت ہے یا کلیم اللہ گھروں لے کے آیا بولو پہلے فتوا لایا مطلب کیا ہے جتھے ایمان نال تعلق رکھن والا مسئلہ ہوئے اتھے اہمیت دیون واسطے رب پہلے قسم چا کے دسے دا ہے کہ متا تو ملا آنکھے جو باس کے نزدیک ٹھیک ہے باس کے نزدیک سنتے ہیں باس کے نزدیک نہیں سنتے یہ اختلافی مسئلہ ہے اسے چھیڑنے کی ضرورت نہیں ہے اللہ فرماتا ہی ہو جا اللہ جتھے ہی مل جاوے انہوں نے کہا من آزل لو تو وڈا کافر کوئی نہیں کیونکہ مسئلہ رب دے قرآن دا ہے ملا دا مسئلہ نہیں رب دے قرآن نے اٹل لے دس دیتا ہے کوئی ککھ بھی نہیں سندا ہر پردے چ سنن تے جان والا کون ہے گل دی سمجھ آئی ہے کہ نہیں ہے ملا تیرے اختلاف دی دین وچ کوئی حیثیت نہیں ہے پھر کیا کریں اس مسئلے کو جنا کریں جی صحابہ کرام تو اختلاف چلے آ رہے لا حول ولا قوت الا بالله مسئلہ قرآن دا ہوئے تے اختلاف صحابی کرے تو صحابی پیغمبر نو اپنے جیسا غلیظ ملا سمجھے ہی صحابی او ہے اور جب جنت کی آواز پہنچی ہے محمد نے آنکھیں اجلس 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 بیٹھ جا حالانکہ اس نے پیغمبر آنکھیں ہی نہیں پیغمبر آنکھیں کسے اور نو ہے کہ اجلس بیٹھ جا مگر دورو ایک صحابی آنا پہ آ وہ دے جنت کی آواز محمد نے پہنچی ہے اس نے یہ نہیں سوچیا نہیں پوچھیا کہ یا رسول اللہ تسا کئی نو آنکھیں ہیں وہ سجے کھبے نہیں لیکھیا نہ تو محمد نے کسے اور نو آکھے ہوئے نہیں انہیں ایمان دے آکھے پیغمبر آکھے بیٹھ اور میں اگدا قدم پتا تا اندر ایمان نہیں رہ سکتا اتھے بیٹھ گئے چپ تے بیٹھ گئے اسے واسطے شریعت یا دیئے جتھے میرے محمد سوڑے دا بول آ جائے من پہلے لیا کر تو سوچے دا بعد اجرے آ کر مننا پہلے فرض ہے میں گل کر رہا پہلے سوچیا ہے میں اسے واسطے آکھے ہیں پہلے غور نال سنو سمجھو پھر فیصلہ دل تو کراؤ جتھے دل مطمئن ہوئے اتھے کھلو جاؤ مگر جتھے میرے محمد سونے دا بول آ جائے اتھے سوچن دی اجازت بولو اے اس موقع دوتے آکھے گیا ہے سوچی پہ آتے بندہ جتھے بول میرے محمد محبوب دا آ جائے کافی دیر دے بعد ایک صحابی دی نظر پئی وہ بیچارہ عرب دی گرمی تھوپ شدت بڑی ہیٹ پسینہ پسینہ ہوئے بیٹھا صحابی نے ویکھیا اس نے کہ یا رسول اللہ وہ بندہ دھوپ تک کافی دیر دا بیٹھا بلایا گیا اے تو کوئی منت مننی ہوئی آئی کہ محمد نے جمعہ میں دھوپ تک بیٹھ کے سن لے نہیں یا رسول اللہ پھر دھوپ تک کیوں بیٹھا یا رسول اللہ میں کوئی آپ پہ بیٹھتا ہے محمد بہایا تو میں بیٹھا ہے کیوے یا رسول اللہ میں ادھو پر اوبار ہوں آندہ پہ ہم تو تسا آکھے نہیں اجلس بیٹھ جا اللہ دے رسول نے فرمایا اللہ دیا تیرے اتے رحمتا ہوئے میں تینو تا نہیں آکے میں تا سامنے اٹھی منالے بندے رو آکے
رسول اللہ میں تو نہیں پتا تو سکے نو آکھے میرے ایمان اے آکھے محمد آکھے بیٹھ تا اکا قدم میرے کو نہیں پتیا دے ایسے صحابہ دے بارے آکھے جو اختلافی مسئلہ ہے قرآن نال اختلاف کرے وہ محمد دا صحابی نہیں ہو سکتا ہو سکتا ہے بولو یار صحابی رسول تے قرآن نال مخالفت کرے اے تیرا میرا ایمان مندا ہے اس گل دا تو ویکھ لے جگر ہے نا پھپھر ہے نا اس مولا دا ہے الزام لاون تو صحابہ تے وی کھلوتا نہیں ہے صرف اپنا ڈھڈ بھرن واسطے بھائیو اختلافات کول بچنا ہی نہیں تے تعلق رب دے قرآن نال پیدا کرنا اللہ دی قسم قرآن اختلاف مٹاون آیا ہے اختلاف پھیلاون نہیں ہے مگر ملوانے نے روایت ہی گھڑ لی ہے وہ کیا تھے اختلاف و امتی رحمت میری امت وچ اختلاف کیا ہے رب دی لا حول ولا قوت یہ اختلاف وچ رب دی رحمت ہے تے اتحاد وچ ول یقینا رب دی لعنت ہو سکتی ہے ہو سکتا یہ اختلاف وچ رحمت ہے تے اتحاد وچ لعنت تہاڈا دل کے مندا ہے اتفاق وچ لعنت ہوندی ہے برکت ہے تے مولویاں کیا کہ اختلاف امتی رحمت اصل وچ رحمت کیڑی شے چ اختلاف پٹھا کم مولا کرے سی جو پیغمبر دی شریعت اچھی ہو کے الٹ گئے اللہ نے قرآن نے آکھیا ان انفقوا مما رزقناکم اور کا ہی ہے جی کیا اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام کو اوپر عرش پر اٹھا لیا تھا کیا اب وہ قیامت تک عرش پر رہیں گے برائے مہربانی وضاحت فرمائے پہلی گل تو یہ ہے بھائی عرش دے اتنے نہیں رہ رہے ہو الرحمن علی العرش استوا عرش تے صرف رب دی کرسی ہے رب دی کرسی تے ہور کوئی نہیں بیٹھ سکتا ایک تا اے مغالطہ دور کرو اللہ نے زندہ آسمانہ تے اٹھایا ہے عرش تے بن کے بہایا نہیں بلکہ انہوں نے زندہ کیا کیتا ہے اٹھایا ہے اور خود اللہ دے قرآن نے فرما دیتا ہے ما قتلوہ وما صلبوہ ولیکن شبہ لہم بلکہ ایک جگہ تے اللہ نے فرمایا ما قتلوہ یقیناً میں اللہ یقینی بات کہہ رہے ہیں کہ میرے عیسیٰ بن مریم نو کسے قتل نہیں کیتا نسولی تے چڑھایا ہے بر رفعہ اللہ اس نو کہیں اٹھا لیا ہے اللہ نے اٹھا لیا ہے دوسرے نمبر تے اللہ فرماتا ہے مکرو مکرن انہوں نے تدبیر کیتی ہے میرے عیسیٰ بن مریم نو قتل کرنے دی مگر مکر اللہ تدبیر انہاں وی کیتی ائی ایک تدبیر میں وی کیتی تہاڈا ایمان کے آدا ہے کہ تدبیر غالب کہیں دی آئی ہے جڑے مندیو ہاتھ کھڑا کرو جڑے یہودیو بھی شک ہاتھ اللہ کیتی رکھو جڑے مندیو کے غالب تدبیر کہیں دی ہے اللہ بھی ہے تو پھر ہور تے یہودی بننا ہی نہیں تو دے موت تے قائل بن جاؤ جے مسلمان بن دے ہو تو اس دی حیات دے قائل بن جاؤ اللہ دے قرآن نے یہ بھی دسے انہو لعلم للساعة انہو علم الساعة بلکہ اس دا جڑا آنا ہے وہ علامات قیامت ہے تے باقی سوال اے پیدا ہوندا ہے یہ وقت کیوں واسی نبی بھی مکمل ہو گئے دین بھی مکمل ہو گیا شریعت بھی مکمل ہو گئی تمہارو کیوں واسی کیوں تو تو تا کر کہ اس تیرے گھر آونا ہوئے تھا اس کے آونے اس وقت آونا ہے کیونکہ انسان بھی موت رب نے دنیا تے لکھی موت کتے آونی ہے
بولو اور وہ کچھ بھی نہ کرے مرن واسطے اس دنیا دے تے آونا ہے کیونکہ اللہ جو فرماتا ہے منھا خلقناکم وفیھا تعیدکم ومنھا نخرجکم تارتن اخرى اس واسطے انہوں نے قیامت تو پہلے پہلے علامات قیامت کی وجہ تو دنیا تے ضرور تشریف بڑے کو بے وقوف آدمی امت مسلم اور علماء کرام کی بدترین خاموشی کیوں ہے میں دین حکومت پاکستان دی اٹھ جڑے وات وے نے اسرائیل راندا کے رہندا اتھائی بہ کے پھڑا تے پد ماری رکھ دے ہو یار نہ غیرت اسلام ہے ندی ہے یہ جو 71-72 ممالک ہیں اسلامی تے چھوٹی جی ریاست ہے کروڑا دے حساب نال بھی اسرائیل نہیں ہے لکھاں دی تعداد ہے جو دی آبادی تے پوری دنیا تے حکومت کر رہے ہیں او دی کیا وجہ ہے اساں بے غیرت ہو گئے یہ تو رونا روندا بیٹھا کلمہ پڑھے ایسے مگر اندر اسلام او ڈو بڑے ہی نہیں یہ بے غیرتی ہے اور کیا ہے ورنہ قرآن تا دئیکم منکم اشرور صابرون میرا محمد بھی تو جو تیار کر 200 کافر دیا گردنا میں اللہ خود اڑا دیا ایٹمی پاور ہے دنیا دا 7 ملک ہے اسلامی ریاست جو پہلا ملک ہے پاکستان ایٹمی پاور ہے مگر او اسا صرف باجرہ اڑاون واسطے رکھے ہوئے او دی وجہ یہ ہے کہ ساڑے اندر او اسلام علی حمیت غیرت ختم ہو گئی اے میں اگے بھی آکھیا میں صرف دعاواں نال کم تیار ہوندا تے سونا محمد خود ہتھیار لے کے میدان وچ نہ ہوئی دا اے میں اگے سمجھائی نہیں ہے دعاواں نال نہیں چلدے کم جب تک مومن دے اندر ایمان تے اسلام دی حمیت نہ پیدا ہو ہوں آ گیا اسرائیل نال موٹ جانے فلسطین دے متعلق علماء کیوں خاموش ہے جے لے ووٹ دیتا یا کرارا نو اسلے میں تو پوچھ کے دیتا ہے شرم نہیں ہے ساریاں نہ گلنا کھلوا یہ میں ساریاں کھول چھوڑیاں تو ساکھنا پتر یہ ہے کہیں بلا منوا لیں گے جدا ووٹ دیتا ہے تو اس نے ویکھے جو اے دے وجود وچ کوئی اسلام نظر آتا ہے نشے چ ٹن نے شراب چ پھتے تیری میری اکھیاں دی عزت دی لیرا لیرا کرے گا جدا آندا تے تو باشو نو ہاں اللہ کے ملدا وی ہے تے وعدہ ہے تواڈے جن ہیدے آون دی کیڑی ضرورت باشو اس تے اگے تو آں دی ہے ووٹ تے تواڈا ہی ہے کدی اسلام دی گل کیتی ہے اودے نال کنجر خود منتخب کر کے اسمبلی کو چاہیے کدی اس کو کلمہ پوچھے بھائی کلمہ آتا ہی فتوے مولوی کو لے دیو فتوے ساڈے کول لے لے تے پرچیاں نہ پیوواں نوں دے چھوڑی کدی اے بھی ساڈے کول پوچھو نا جے اس بندے دا اے مذہب اے دسو ایتھے سب ووٹ پاس ہو دے یا نہیں پاس ہے اے شریعت اجازت دیندی کہ نہیں دیندی کدی پوچھے نے نہیں بلکہ کیا مولویاں نو سیاست وچ پاون دی ضرورت کو نہیں مولوی صرف تواڈے مردے نواں ور جوگے سیاست بھی خود محمد نے سکھائی ہے او کیڑی سیاست ہے جڑی محمد دی شریعت تو الگ ہے مگر آج دی سیاست نیری لعنت تے نیرا کفر نیرا دجل و فریب تے ٹھوکا بکواس تے جھوٹ بے حیائی ہے ووٹ اسا مردن دیتا ہے اے 150 مخصوص نشستہ اسمبلی دے وچ رن دی کتھو آ گئے اے کدی سوچے ہن ایک دو ادھر منہ دے بیٹھے ہو ووٹ تے ساڈے کول کینڈیڈیٹ ہی نہیں لے گئے کوئی ایم پی بنیا کوئی ایم این اے بنیا او مخصوص نشستہ رنہ دیا کیڑیاں وچ اسمبلی دے
ਉਹ ਸਿਰਫ ਇਹਨਾਂ ਐਮ ਪੀ ਏ ਤੇ ਐਮ ਐਨ ਏ ਦੀ ਅਯਾਸ਼ੀ ਦਾ ਸਮਾਨ ਤਿਆਰ ਕੀਤਾ ਗਿਆ। ਤੁਹਾਨੂੰ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਨਾ ਆਵੜੀ ਹੈ, ਇਹ ਆਵੜੀ ਉਸ ਦਿਨ ਹੈ ਜਿਸ ਦਿਨ ਦਿਲ ਚ ਸੱਟ ਲੱਗੀ ਮੁਹੰਮਦ ਦੀ ਛੜੀ ਜਾਂਦੀ। ਇਹ ਕਲਮਾ ਸਿਰਫ ਖਾਲੀ ਤਸਬੀਹ ਪੜ੍ਹਨ ਨਾਲ ਇਸਲਾਮ ਨਾਫਿਜ਼ ਹੋ ਨਹੀਂ ਹੋ। ਚਲੋ ਖੈਰ ਬਾਰਾ ਹੁਣ ਮੈਂ ਅੱਗੇ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ। ਮੈਨੂੰ ਹੁਣ ਛਿੜਿਆ ਨਾ ਪਹਿਲੀ ਤਾਂ ਮੈਂ ਸਾਰੇ ਪਰਕੇ ਹਟਾ ਚੁੜੇ ਸਰ। ਮੈਂ ਜਿਹੜੀ ਲੈਣ ਤੇ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਮੈਨੂੰ ਉਸੇ ਤੇ ਵੰਜਣ ਦਿਆ। ਜੇ ਕੋਈ ਮਸਲਾ ਹੀ ਨਹੀਂ ਤਾਂ ਪੁੱਛ ਲਿਆ, ਕੋਈ ਹੋਰ ਮਸਲਾ ਹੈ, ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਤਾਂ ਮੀਆਂ ਪੁੱਛ ਲਿਆ। ਇੰਜ ਨਾ ਆਖਿਆ ਕਿ ਬਲੋਚ ਆਇਆ ਇੱਥੇ ਕੰਨ ਦੇ ਕੇ ਨਸ ਗਿਆ। ਦੀਨ ਉਹ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਜਿਹੜਾ ਮਸਲਾ ਪੁੱਛਣਾ ਖੁੱਲ ਕੇ ਪੁੱਛ ਲਿਆ, ਮਗਰ ਪੁੱਛੋ ਉਹ ਜਿਹੜਾ ਮੰਨਣਾ ਵੀ ਹੋਵੇ। ਸਿਰਫ ਚਸਕੇ ਚਾਵਣ ਵਾਸਤੇ ਨਾ ਪੁੱਛੋ। ਜੇ ਮਸਲੇ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਹੈ ਉਹ ਸਮਝਾਉਣਾ ਮੇਰਾ ਫਰਜ਼ ਹੈ, ਜੇ ਤੈਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਵੇ ਤਾਂ ਵੱਲ ਮੰਨਣਾ ਤੇਰਾ ਫਰਜ਼ ਹੈ। ਅੱਛਾ ਜਨਾਬ, ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਲਾ ਵਰਬਿਕਾ ਲਾ ਯੂਮਿਨੂਨ, ਉਹ ਬੰਦਾ ਬੇਈਮਾਨ ਹੈ। ਕਿਹੜਾ ਬੰਦਾ? ਹੱਤਾ ਯੂ ਹਕੀਮੂ ਕਫੀਮਾ ਸ਼ਜਰ ਬੈਨਹੁ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਇਖਤਲਾਫ ਹੈ, ਇੱਕ ਮੁੱਲ ਖਲਾ ਦੇ ਮੁਰਦੇ ਸੁਣਦੇ ਦੁਆ ਦੇ ਮੋਏ ਬੋਲੋ, ਇੱਕ ਅਦਾ ਕੇ ਕੁਲਖਾਨੀ ਕਰਾਉਣਾ ਜਾਇਜ਼ ਖਤਮ ਵੀ ਜਾਇਜ਼ੇ, ਚਲੀ ਸੁਣਤੇ ਤੀਜਾ ਤੇ ਸਾਤਾ ਵੀ ਜਾਇਜ਼ੇ, ਤੇ ਦੋਆ ਦਿਨ ਕੇ ਇਹ ਬਿਲਕੁਲ ਹਰਾਮ ਏ। ਹੁਣ ਆਪਣੇ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਇਖਤਲਾਫ ਕੇ ਕੋਈ ਨਾ ਲੜਦੇ ਜੋ ਖਲੋਤੇ ਆ। ਓ ਭਾਈਓ, ਇੱਕ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਚਾਰ ਫੈਮਿਲੀ ਮੈਂਬਰ ਹੋਏ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਵੀ ਆਪਸ ਵਿੱਚ ਇਖਤਲਾਫ ਪੈ ਵੰਗੇ, ਲੜਾਈ ਪੈ ਜਾਵੇ, ਉਸ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਅਮਨ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦਾ, ਵੰਡਾਰਾ ਹੋਣਾ ਕਿ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਉਸ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਅਮਨ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ। ਇਹ ਕਿਵੇਂ ਹੋਵੇ ਕਿ ਮੁੱਲਾ ਆਪਣੀਆਂ ਮਸਾਜਿਦ ਵੀ ਵੱਖਰੀਆਂ ਬਣਾਈ ਖਲੋਤਾ ਹੋਵੇ, ਆਪਣੀਆਂ ਜਮਾਤਾਂ ਵੀ ਵੱਖਰੀਆਂ ਬਣਾਈ ਖਲੋਤਾ ਹੋਵੇ ਤੇ ਵੱਲਾ ਕੇ ਅਮਨ ਕਾਇਮ ਹੋ ਜਾਵੇ? ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਜੇ ਅਮਨ ਨੂੰ ਕਾਇਮ ਰੱਖਣਾ ਹੀ ਨੇ ਤੇ ਜਿੱਥੇ ਵੀ ਇਖਤਲਾਫ ਪੈਦਾ ਹੋ ਗਿਆ ਹੈ ਉਹਨੂੰ ਚਾਹੀਦਾ ਇਹ ਹੈ ਕਿ ਉਹ ਹੱਕੇ ਮੋਲ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਕੋਲੋਂ ਫੈਸਲਾ ਕਰਵਾਵੇ, ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਲ ਦਾ ਫੈਸਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਲ ਦਾ ਫੈਸਲਾ ਕਰਨ ਵਾਲੀ ਲਾਲੀ ਕਿਤਾਬ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਲ ਦੀ ਕਿਤਾਬ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਬੇਅਬ ਜਵਾਨ ਦੇ ਨਾਲ ਦਾ ਜਵਾਨ ਕੋਈ ਨਹੀਂ। ਕੁਰਾਨ ਵੀ ਰਹਿਮਤ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਹੈ ਤੇ ਸਾਹਿਬੇ ਕੁਰਾਨ ਵੀ ਰਹਿਮਤ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਜਿੱਥੇ ਇਖਤਲਾਫ ਹੋਵੇ ਉੱਥੇ ਜੇ ਤੁਹਾਡੀ ਰੱਬ ਦੀ ਰਹਿਮਤ ਨਾ ਆਵੇ ਉਹ ਤੁਹਾਡੀ ਇਖਤਲਾਫ ਮਿਟ ਸਕਦਾ ਨਹੀਂ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਉਸ ਇਖਤਲਾਫ ਨੂੰ ਮਿਟਾਉਣ ਵਾਸਤੇ ਯੋ ਹੱਕੇ ਮੌਕਾ ਤੈ ਮੁਹੰਮਦ ਦੇ ਫੈਸਲੇ ਨੂੰ ਮੈਂ ਰੱਬ ਨੇ ਰਹਿਮਤ ਬਣਾਇਆ।
تیرے فیصلے نو میں اللہ نے رحمت بنایا ہے، جس وقت تیرے کول فیصلہ کروا لے اگلا کم کیا ہے؟ اللہ دا قرآن فرماندا ہے ثم لا یجدو فی انفسہم حرجا، جدا میرے محمد نے فیصلہ قرآن وال چ فرمایا ول فیصلے نو فی انفسہم حرجا، دل چ تکلیف محسوس نہ کرے بلکہ میرے محمد رسول اللہ دے فیصلے نو سن کے دل دا خوش ہو جاوے، بلے بلے باہر آ جاوے، رب دے پیغمبر دے فیصلے نو منن دے بعد او تے دل دے اندر پریشانی نہ آوے، کیونکہ اللہ دا قرآن فرماندا ہے ما کان لہم الخیرۃ من امرہم، اتھے میرے محمد دا فیصلہ آ جاوے اتھے وال کہیں ملت پیر دا اختیار نہیں چلدا، اتھے چلنا ہے تو میرے محمدی زبان دا ہی چلنا ہے، اللہ فرماتا ہے پہلے نمبر تے فیصلہ تو میرے محمد کولو کرا لوے، بل دوجے نمبر تے جدا میرا محمد میرے قرآن نال فیصلہ فرما دے لا یجیدو فی انفسے مہارا جل، او تے دل نو خوشیاں خوشیاں مل جاوے، تریا نمبر تے ویسلم تسلیما والو سے اتے عمل کر کے بھی وکھا دے، عمل نال وکھا لے ساری دنیا غلط ہو سکتی ہے مگر میرے محمد دا فیصلہ کدی غلط ہو سکتا؟ کہیں فرمائے بولو ہوں جتے اختلاف پوے فیصلہ نبی کول نہ کرائے، یا فیصلہ نبی کرے تے او دا دل سڑدا رہ جائے، یا پھر فیصلہ کرے تے ادو تے عمل نہ کرے، اللہ دا وربک لا یؤمن، مینو رب ہون دی قسم ہے یہ بندہ پکا بے ایمان نہیں، اے سجی ایمان بول نہ ہوڑا، سونے محمد نے فیصلہ کتھوں کر لیا؟ انہو لقولن فاصل، فیصل کتاب ہے تا قرآن ہے، سونے محبوب نے فیصلہ کتھوں کرنا؟ سارے بولو یار قرآن ہی جو کرنا، وہ قرآن آکھے ان اطعتموہم انکم لمشرکون، قرآن نے فرمایا ان اطعتموہم ہم اُنہ مشرکین نہ دیکھائیں گل نو اگر تسا لیا مان، اطاعت دا مانا کے ہونا مان لیا او دے پیچھو ٹور پہ ہوئے، انکم اوہن ہم تسا ہو کم انکم ہم مسلمان ہو یہ تسا مشرکین نہ دے پیچھو ٹور پہ ہوئے انکم لم لگائے کھلوتے ہوں دیو کل خانی تے تے ود نال کے آدھے جنہیں ایسا کھا دی تکائی شاہ رہے تگیا اے ویٹھنے جدہ تو کھا دی کائی شاہ رہی گیا کیوں ہے سمجھ نہیں آ رہی بازے بازے کے اکسے استاد جی بس مجبوری آئی پھاس گئے ہیں او یارو تا مشرک آئی تے تو او دے پچھو جنازہ جب استاد جی سچی پوچھو تا جنے میں ویچ بڑی شڑی کھائی شاہ کھائی لا حول ولا قوۃ اے دھوکہ تو میت نال نہیں کیتی کھلا جڑا تو چپ کر کے کھلا ہے تو جو آنا جی میں انجے ہاتھ بان کے کھلا رہا میں اللہ مغفر لے حینا و میتنا نہیں پڑی چپ کر کے کھلا رہے اے دھوکہ تے دا کئی ملائی کھلا رہا ہے اس تو بڑا ڈلہ ہی کو دنیا تو ہو سی جڑا موئے نو نہیں پہ چھوڑے با جیندے نو دا لاؤنا دا لگ گلے موئے نو نہیں پہ چھوڑے دا اور جیس موئے دے پچھو تے شیطان ہی کھلو رہے ہیں شیطان نے آکھیا اللہ میں اوڈو تک بندے نو گمراہ کرنے ما دامت الارواح فی اجسادے ہیں جب تک انہاں دے جسم وچ روح رہیا او تھوڑی میں انہاں دی چوک جدڑے مر گئے تب میں بھی انہاں دی چوک، یعنی موئے بندے دی چوک شیطان ہی چھوڑ ویندا اے چپ کر کے کھلو والا اجا وی کھلوتا۔
اچھا بازے بازے انج دے بھی ہوندے نے میں انج گپا نہیں پیا مرندا اے حقیقت ہی نہیں بازے انیا دن جنے جی مجبوری بن گئی ائی تے ویسے استاد جی سچی پوچھو تے جنے میں وضو کوئی نہیں کیتا بغیر وضو دے مطلب کیا ہے تو تے میں دنیا دی مجبوریاں نو اہم سمجھیا ہے مسلمان ہونا ضروری سمجھیا من اے دس ابو جہل تا نبی پاک نو ویکھ کے اتنا تو اس منیا کہ ما رأیت بعینیہا تین مثل محمد مینو بیت اللہ دے خدا دی قسم محمد جیسا سونا میں اج تڑی نہیں دیکھا تے ایا گالو دن قیامت دے وی کرے سی جڑی ایتھے منی سو ہوا اوتھے کرے سی مگر اس نے پیغمبر دی رحمت نبوت تو حصہ حاصل ہے نہیں کیتا او دی چلو داڑھی تا ہائی ابو جہل دی داڑھی ہے ابو لہب دی او تا اپنے چہرے دا حسن سمجھ کے رکھ دے ہن مت تیرے ذہن جاوے بے داڑھی تے سکھی رکھی ودی تو تے میں اے وال اگر رکھنے ہن تے ساڈے سامنے تے ہے سورت محمد الرسول اللہ اسا تے ریس کرنی ہے چہرہ محمد الرسول اللہ دن قیامت دے تو تے میں جو اٹھے گئے کھلوتے ہوئیے تے سامنے عرش دے سجے پاسے کھلوتا ہونا ہے محمد پاک دوے پاسے رب دا قرآن ہو سی درمیان چ رب دی کرسی لگی پئی ہو سی سٹیج تے لگا پیا ہونا ایک پاسے محمد پاک ہے دوے پاسے قرآن پاک ہے